دمتي رادي رناينا زلنا كبرات رتاتلت مدب لما عندي أب أوبن مايك فت مدرخ قاش أحزلكم مسئ اللهو قد محجونا بزي مسئنا نيري وحاونا دكتور تخلويني قبر مدهن lecturer of the university حواسا إثيوبيا نبر كمونا بزي ساعات زي أب نحنا بايرن اللي نسوعو أب بافاريا زلو حاونا تخلينو أوريجينال أكسوماوي مسانا الله تخلى حواي بشميمشم كلهم تخاتلتي دمتي رادي إرنان أدالوتان ان نزعد ميا خبركا ابزيخ متصز بقى خاب تعمي زحقوس ثانك يو تخلينو انا اغني اللي اخبركم تقيمو كنراقب سلز فقركم صراحتها كلهم نس تخاتل صحابه الراديو إيرنا يغني لي سله صبو غيرنا نفالتي اتايل زعلك هذا له دكتور سخف كيبلك هم كل شاب افكد كالليغا ان تقدميتي علالنا تكون تخيلهم معنتي بزعبا زي هلو زلو كونتات اب إثيوبيا بحصيرو فلايك اب تግራይ كم زلو صلوان اب ناب إيرترا زي اخفل دلي بزحنا ننبب زلنا بزح نسمع لنا مو نساها بطبقه سلتكاتاتلو كاباخا كاب اوريجينال يسمع دلي تخلى حوي سوسكتا مايكروفون نابها قدفا بزح نقر نرئي نسمع لنا مو أبي تبصيح زلو اوكي قدمي وارح خنراقبت لناس سفح زوال صاني حيت دحرابايتا بقاقسا نايزيا بيتي حفشا بيتي بيا زلو مستقينا تتحيزوت دحر بريتوريا خا زلو معبالتات عندنا سفح بزوال ما قد هندسس فتينا نيرنا كاو زقصله نايت اب حدا ودب حزبويان حرنت تግራይ ዝበሃል ሕወሓት ውሽጢ ዘጋጠመ መፈሕፋሕ ናይ ክልተ ወገናት ኣብ ጫፍ ምናልባት ውን መዛዘም እዩ ምዕራፍ ዝወጽሕሉ ብርኪ በጽሕና ኣለና ኢለ ኣነ ክወስድ ዝደሊ ማለት እዩ ሕፅር ብዝበለ መገዲ I think ጉባኤ ምስ ገበሩ ኢና ተራኺብና ዝነበርና ዝሓለፈ ክንገብሪና ኢሎም ክዳለው ከለው ኢና ترخيبنا نيرنا تا ጉባኤ نزوم أفت جزياو ممحدر ناي حوحات وكلنا حيزوم زاتو تتعم عين رتن النوع الكيتاتشو ردا مالتيو كمتي تسبيت تجبر له كاتو فقادنياتات بزي مخانم بجزا فقادهم لمعلوم كافتي ودب كم زغللو تحاسيو دحر هزي نحوحات وكلكم تجبروا نجار يلن وكلنا نوانا العلنا لنا بزبليو توسانا نايت جواي توديو مالتي نعون تجبروا زقالوا رحلات كيدوم الله نوشتي بوليتيكا وجدات نايت تجراي محدراوي جدات كاب تخلل محدر حليف كان بزوبا نا وردا زخدو محاوراتنا منقستي أرلو anyway أبزيتات نمكوز صار مفحفحت نيروت كزياو محدر كم تكالك وخول وخولي أيدل مخنيات زي حوحات زخون خالوت ستيك هولدر سون سلازلو انكو لاين سراوي تقري حاويسكا جيسيس بهاللو محبر موران كالوتون اللو اليوم نرجع تزعبي صلواي باللون توم ممكن لا حوحات يزوم زاتو عفت كزياو محدر جن maybe كاب عسرته خسار عسرته شوعته زخون قصرام مالتيو مسعابي تنابيبهم إدم قوانتم كوينهم يوم بزح شرحن وديتن هابي نايز ساورو أكاد كوينهم خدس عن يوم كسح جمالتي بوزح ملك عقق الزخيل كاب قداين حدا ودب مخوانو زمفحفح حليفوسي تقراي تقالست لهم بزحات أجنداتات كسام هجار كسام حنشاش كسام طلع
ብእዋናዊ ህሉ ኩነታት ናይቲ ህዝቢ መፍትሒ ምንዳይ ክሰርሕ ዝግብኦ ነዚኦም ኮምፕሊትሊ ረሲዑ ንኣብነቶም ተመዛበልቲ ናብ መረቦቶም ናይ ምምላስ ግዛእታዊ ሓድነት ትግራይ ናብ ቦቱ ናይ ምምላስ ወዘተርፈ ኮምፕሊትሊ ረሲዕዎ ኣብ ካሊእ ጉዳይ ፀኒሑ ማለት እዩ ስለዚ ካውንተር ገብሩ ከዓ እዞም ኣብ ጉባኤ ዝኣተው ከዓ ዝወሰንዎ ንክውስኑ ኣሚን ንከፍፅሙ ከዓ ብዙሕ ርሕቀት ከይዶም ኣብ መወዳእታ ዳርጋ በፂሕና እኒና ሕጂ ብሕፅር ብዝበለ መገዲ እዚ ኣብ ውሽጢ ሓደ ውድብ ኖርማሊ ብናይ ባዕሉ ሕገ ደንቢ መማሓደር ሕጊ ናይ መድረክን ዘተን ክትዕን መድረካቱ ተፃፊፎ ክውዳእ ዝግብኦ ካብኡ ሓሊፉ ወፂዩስ ናብ ናይ መንግስቲ መሓውር ናይቲ ግዜያዊ ምምሕዳር ኣትዩስ ድሕሪኡ ካብቲ ጉዳይ ውድብነቱ ሓሊፉ ናብ ህዝቢ ካብ ህዝቢ ሓሊፉ ናብ ሰራዊት እዩ ኣረኻኺቡ ማለት እዩ ተኽሊኖ ምናልባት ኣብዚኣ ኣብኣ ከለኻ ምናልባት ኣብኣ ከለኻ ሓንቲ ክፈልጣ ዝደሊ ብማዕዱ ኮይንካ ክትርኢ ከለኻ እቲ ዘየረዳድኦም ዘረሓሕቆም ዘሎ ዝፈላለዮም ዘሎ ሲ ህርፋት ናይ ስልጣን እዩ ዝብል ዘረባ ከተሰምዕ ኩሉ ሻብ ተረዲኻኒ ናይ ውሽጢ ዘይፈልጥ ሰብ ካልእ ክንፈልጦ ዘለና ኣሎ ድዩ ስለምንታይ እዮም ከምዚ ምርድዳእ ስኢኖም ዘለዉ ናይ ስልጣን ህርፋን ድዩ ዋላ እዚ ንስልጣን ተተሓሒዙ ዝግለጽ ነገር ኦፍ ኮርስ ስልጣን ኣይደልዩና ኢለ ኣነ ክዛረብ ከጽግመን እንድዩ እቲ ሞር ኦፍ ኣገዳሲ ሰብስታንስ ግን ብፖለቲካዊ ቋንቋ ክግለጽ እንድሕር ኮይኑስ ናይ ኣስተላልፋ ጉዳይ እዩ ንዓይ ዝረአየኒ ነሰላልፋ ማለት እንታይ ማለት እዩ ተልካኒ ዝኔናዊ እዋናዊ ዝኾነ ፖለቲካዊ ረፅምታት እቶም ዝራፀሙ ሓይልታት ናበይ ገጾም ክኸዱ ይደልዩ መን ምስ መን ኣሎ ወዘተርፈ ምስ ዝብል እዩ ዝተሓሓዝ ኣሰላልፋ ሓይሊ ፓወር ላይን ኣፕ ብልዎ ማለት እዩ ኦኬ ኣይ ቲንክ እቲ ዝቐለለ ናይ ዓብዪ እንታይ ክገብር ዝደሊ ዘሎ ዝብል ምርኣይ ኣይ ቲንክ ቁልፊ ይመስለኒ ኣትሊስት ምስኡ ዝናበብን በንፃሩ ዘሎ ንምፍላይ ስለ ዝሕግዝ ኣይ ቲንክ ንኤርትራውያን እውን ሬሌቫንስ ኣለዎ ምክንያቱ ናይ ዓብዪ ኣካይዳ ባሕሪ ዓሰበ ወዘተ ሎሚ ስራሕ ፈድኩ ናብ ኤርትራ ምስ ዝብል ተተሓሒዙ ብዙሕ ነገራት ስለ ዝኒሄ እንታይ ክገብር ዝደሊ ዘሎ ኣብይ ዝብል ክንፅር ክኽእል ኣለዎ ካብኡ ዝጅምር ሕፅር ብዝበለ መገዲ ኣነ ዝረአየኒ ባዕሉ ዝጀመሮ ኩናት ዘይተወደ ፍርቂ መንገዲ ከይዱ እኒሄ ዝሓለፈ ቴክኒካሊ ደው ኢሉ ዘሎ ዓውደ ውግእ እምበር ኩናት ኣይኮነን ኢለካ ነይረ ኦኬ ሶ ዘይተወደአ ኩናት እኒሄ ሕጂ ድሕሪ ፕሪቶርያ ግን ኣሰላልፋ ተቐይሮ ኣሎ ቅድሚ ፕሪቶርያ ትዝክሬኻ ኢሳያስ ጎን ኣሎ ቶም ሕሮ ጎን ኣሎ ኢትዮጵያ ክሳብ ሶማል ተይተረፈ ፎርማጆ ዝነበረሉ 5,000 ሰራዊቱ ወዘተርፈ እናበል ካብ ጎኑ ዘሰለፎም ሲ ልዕሊ 7 ሃገራት ክንጠቅስ ንኽእል ኢና ሒዝዎም ዝመጽ ኣብ ፕሪቶርያ እዚኦም ፋሕብትን ኢሎም ግንባሮም ፈሪስ እዩ ገሊኦም ካብ ምፍራስ ሓሊፉ ሲ በንጻሩ ተገምጢሎም ኣለዉ ማለት እዩ ንኣብነት ኢሳያስ ንኣብነቶም ምሓሩ ኦኬ ናይ ትግራይ ጉዳይ ኣጽኒሐ እዚ ናይ ኣብይን ከመይ ክኸይድ ደሎ ዝብል ነገር ተነፂሩ ካሊእ ስለ ዝንፅር ኣብኡ ክፀቅጥ ደሊ ዘለኹ ኦኬ ሕጂ እቲ ኩናት ስደው ስለ ዘይበለ ብተኽሲ እንታይ ኮነ ብዓውደ ውግእ ብወታደራዊ ነገሩ እንታይ ኮነ ብኻልእ መገዲ ናይ ኩናት ኣለዎ ንኣብነት ፖለቲካዊ ውዲት ሽርሒ ቀጻሊ ንጸላእትኻ ክተዳኸም ትኸደሉ ተንኮላት እናመሃዝካ ጸቕጥታት እናፈጠርካ ክትፍትኖ ዘለካ ክትፍርሶ ዘለካ ክትኣስሮ ዘለካ ክትስድዶ ዘለካ ክትቀንፅሎ ዘለካ መዓት ነገራት ኣለዎ በዚ መገዲ እዚ ክኸይድ ፀኒሑ ንትግራይን ምስ ትግራይን ምዝተሓሓዝ ጥራሕት ኣይኮነን ንኢትዮጵያ ብሓፈሻ ዝመርሐሉ ዘሎ መንገዲ ዝለካ ዘለኹ ኦኬ ሕጂ ትዛዓበየ መናሓንሕተይ ዝብሎ ግን ካብ ሰሜን ገጽ ናይ ኢትዮጵያ ዝኒሄ ሓይሊ እዩ ብዋናነት ማእኸሉ ትግራይ ይኸውን ኣብ ዙርያ ትግራይ ግን ክእከቡ ዝኽእሉ ሓይልታት እኒው ሓደ ኣምሓራይ እኒሄ ካልኣይ ኢሳያስ እኒሄ ሳልሳይ ስግር እንተይልካ ምሱ ብቐጥታ ምስ ሰብ ሰሜን ኢትዮጵያ ዘሎ ዝተኣሳሰር ኩነታት ከዓ ካርቱም እኒሄካ ሱዳን እኒሄካ ማለት እዩ ኣልቡርሃኒ ዝበሃል ናብ ካርቱም ተጸጊዑልካ ኣሎ
تبنصار زلو حميتي زبهال تدفيو مالتي زين ኣብ ሰሜን ኢትዮጵያ ዳ የለውን እምበር ናይ ባዕሎም ተራ ዘለዎም ዞም ግንባር ነፃነት ኦሮሞ ዝበሃሉ ከዓ ማእኸል እኒአው ማለት እዩ ሕጂቶም ግንባር ነፃነት ኦሮሞ ዝበሃሉ መፅናሕዮም ኣብ ሰሜን ነትኩ እዚኦም በብናይ ባዕሎም መንገዲ ንባዕሎም ከጣፎም ዝፀናሕኹ ንኣብነት ኣምሓራ ኣብ ልዕሊ ትግራይ ትግራይ ኣብ ልዕሊ ኣምሓራ ወይ ኢሳያስ ኣብ ልዕሊ ትግራይ ትግራይ ኣብ ልዕሊ ኤርትራ ከምዚታት ከጣፎም ዝፀናሕኹ ኩሎም ፀላእተይ ኮይኖም ተገምፂሎምን እኒአው at some point ግንባር እንድሕር ፈጢሮም ጠፋኹ እዩ ጠፋኹ it will be a matter of 1 week እዚኦም ክድምሱስኒ so ተይቀደሙን ክቅድሞም ኣለኒ እዩ ናቱ ዝኔ ካልኩሌሽን ተይቀደሙን ክቅድሞም ኣለኒ ማለት እዩ ንሳቶም ተረዳዲኦም ግንባር ፈጢሮም ሰሚሮም አንጻራይ ቅድመ መምጾም ኣነ ቀዲመዮም ኩናት ክውጀሎም ኣለኒ ዘናበይ ዝኸይ መጎልበብ ዝኸውን አጀንዳ ናይ ምድላይ ጉዳይ ይኸውን ታይ ለኩናት ክጽሕተር ናብ ዝብል ይኸድ ማለት እዩ ታ ኩናት መጻሕርተር ጉልባ ባሕር ኮይና መጽያ ዋይ ባሕሪ ሓደ ብቐጣም ኤርትራ ስለ ዝራኸብ እዩ ምስ ኤርትራ ክብል ተለኹ ምስ ሃገረ መንግስቲ ኣይኮነን ምስ ተኡ ዝኒሄ ነቲ ሃገረ መንግስቲ ዝሰርሕ ዘሎ ስርዓት ስለ ዝራኸብ እዩ እንጻሩ ተገምጢልዎ ዝኒሄ ማለት እዩ ሓደ ካልኣይ ኢትዮጵያውያን ራሊ ክገብረለ ይኽእል እዩ ብፍላይ ልሂቃን ናይ ኣምሓራ ምስ ጉዳይ ባሕሪ ብዝተሓሓዝ ከመይ ከም ዝኾነ ኢትዮጵያ ንፈልጥ ኢና ካብ ሓሊፉን ንኢትዮጵያውያን እውን ሓድሽ ዙር መላዓሊ መጎስጎሲ አጀንዳ ክኾነኒ ይኽእል እዩ ከን ንብሔራዊ ጥቕምን ረብሓን ናይ ኢትዮጵያ ዝተገደስኩ ባሕር ተዚሃሉ ከምታ እታ ሃገር ከም ዘይትህሉ ጌርካ ምቕራብ ወዘተ ወዘተ ማለት ሪል ኢንቴንሽን ግን ባሕር ኣይኮነን ትወደብ ኣይኮነን ሪል ኢንቴንሽን ተይቀደሙን ክቅድሞም ተመፅዮም ጠፋኹ ሶ ኩናት ኣዊጀ ተኺለ ዝኻልክዎ ኣጥፎም ተዘይክኢለ ኣዳኽሞም እንተዘይክኢለ ከዓ ኣትሊስት ቀውሲ ፈጢረ ኣመሓድሮ ኢዝኔ እግረ መንገደይ ተሰሊጡን ትባሕር ተሒዘውን ኣይነው እሰየ ግን ባሕር መሓዘይ መሓዘይ ይኮነኒ እዚ ይዝብል ዘሎ ሰባይ ኣብዚያ ሕጂ እንታይ ኣዝኒያ ተልካኒ ምስ ኢንተረስት እዚ ዝናበብ ፖለቲካዊ ሓይል እኒሄዶ ሓደ ራይ ሕጂ ናይ ኢሳያስ ግደፎ አንጻሩ ይክኸውን ኣምሓራይ ኣብዚ ኢንተረስት እዚ ክዓስል ይኽእል ሕጂ ብዘሎ ኩነታት ኦልሞስት ሚኒማል ማለት እዩ ስምዒት ዋላ ይሃልዎ ኣብ ህልም ዝበለ ኩናት አንጻሩ ስለዝኒሄው ኣብ ደባይ ውግእ እኒሄው ከቢድ ሰብኣዊ ቅልውላውን ፈጢርሎም እኒሄ ንዕኡ ተሓንጊሮም ሕጂ ንሶ ዘሳወሮ ኩናት ዝኣትውሉ ዕድል አይ ቲንክ ኦልሞስት ብጣዕሚ ትሑት እዩ ካልኦት ኢትዮጵያውያን ነው ብተወሰነ መልክዑ ኣይድግፎን ኣይብልን አንጻር ትግራይ ኩናት ፅንተት እንትእውጅ እንተሎ ሆይ ከም ዝበሉሉ ግን ከለዓልዎ ኣይኽእልን ማለት እዩ ኦኬ ትግራይ ከናው ዝብልና ትግራይ ክብል ተለኹ አንጻራ ተኣውጅዋ ንዝፀንሐ ኩናት ዝመከተትሎም ዓቕምን ትካላታን ፖለቲካዊ መሪሕነታን ሰራዊታን ይኽእል ዝደል ዘለኹ ትግራይ ዝብል properly defined ግበር ኣለዎ ኦኬ ናይ መኸታ ዓቕሚ ናይ ትግራይ ከዓ እንታይ ክገብር ዝደሊ ዘሎ ህዝቡ ይኸድሕን ዝደሊ ዘሎ because ዋጋ ይኸፍለሉ ህዝቢ ንኣብነት ተመዛበለ ህዝቢ ንኣብነት መሬቱ ብወራር ተታሒዝዎ ዘሎ ህዝቢ ንኣብነት ምስቲ ኩናት ተታሒዙ ተፈጥረ ሰብኣዊ ቅልውላዋት ኦኬ ብዙሕ ነገር ክነልዕል ንኽእል ኢና ማለት እዩ ሶ ካሊእ ዙር እንድሕር ኩናት ክተሳወር ትደለሊኻ ኮንካ ኣይትኺድ ኣይንብለካን ኪድውን ኣይንብለካን ዝደልኻዮ ግበር እያ መስመርና ዓና እንታይ እያ ተሓንጊሮኩም ክኸድየ ተልካና ግን ነዚ ዝሰምዕ እዝኒ የብልናን እዩ ብኻልእ ቋንቋሲ ተልካ ግበራ ቤንዚን ከማን ነቕብለካ ኖ መኻይድ ተይኩኑ ተልካና ግን ንስኻን ኣብ ዘዝፀሕተርካዮ ኩናት ኣብ ዘሳወርካዮ ኩናት ዘዘሊልና ንሕና እናተና ዋጋ ንኸፍለሉ ወላ ሓደ ምኽንያት የለን ምኽንያቱ ረብሓና የለን ጥቕምና የለን ንዓና ረብሓና ተገዲስካ ትገብሮ ነገር እውን ግን የለን ተገርካያ ግን ንስኻ እሱ እንትትገብር ተለኻ ተጋጣሚ ከመይ ንዓና ንረብሓና ንቕይሮ ግን ንዓና ይምልከት እዩ ዝኒ ኣነ ብዝርድአነና ማለት እዩ ሕጂ ነዚኣ መሰረት ጌርካሲ ኣብዚኣ ናይ ኣብየ ካይዳ ወይ በንጻሩ ድዮም ወይ ኣብ ጎኑ ኮይኖም ድዮም ክኸዱ ዝኽእሉ ሓይልታት ኣብ ውሽጢ ኢትዮጵያ ያሉ ካብ ኢትዮጵያ ወፃእ ዘለዉ ንምንጻር ቀሊል እዩ ማለት እዩ
إذاعة إرينا صوت مستقل لإريتريا. أبدأ مسئي راديو إرينا نازلنا كبرات خطات مدب لما عنتي مسانا بكفوت مدرخ دكتور تخلويني قبر مدهن lecturer of the University حواسا إثيوبيا كم أون أبز ساعات زي أب بافاريا بايرن جيرمان زلي تخلينا حوي قرب مبرهن دي خدليل لصني حيز خناتات جن كم زخت بالكلخة كلتا نجر الله من البات كبر حليز دلين حاده دلايكا كبر نحنا أبغون نخيل لنا عينتها تطعم نتي أبي قال نجر ندحر أنصار إرترا وين بعصب قص أي خير ندحريلو كالأيتي كفالناي تجرايك قالوا أبغوني أبيت أتوزبولو نزز دقفو مالتيو نزخ خميتري منيو نحنا عيدلينا نستقبرو زلخا خلنا أخلنا نازل عدسين تايمون من البات زيادة سخا سمعكا وانتخون هو حات ولا بخلو مخونو ولا بارتناتهم دايركت ركب مس منغستي إرترا خمزلوهم مسوق حبيرهم سرحو خمزلو ويزور رزلو بزي تردي غاني؟ اوكي هو كم مطرح زي كونس ولا جزياو بريزيدنت ناي كل تجراي جتاتشو ردا أبت ذهابو بريس كونفرنس معكوه حدا كومبلينز قبروز نبرون بزعبا زي مس إرترا ركب غيرهم يبزحو زقبرو زلو نابل خصص نيريو حجس نحنا ايدي بلنا مس إرترا قال ملك كتب الكلام قرب مبرغ تليني أمزيا زي توم تصرحوا لكم زولهم زولو زهوهم لاش عيسامع خلان مالتي كمان مالتك because إلا وزخونا مجلسون يوملو أمام مدرخاتون قبل ملسيو نسو زولهم كم وزولو عينة كالوتون زولو كم كان صحفوا أرتي نساتهم ذهبوا سميعيا صراحة لكم زبر نجار نسمعه خمسة ساعة سميعية ولا ذا لخا هذا نجار كوينسي أو زود ده هو من لاش كيرلانديو أي سمع عندي ده هو من لاش يقول لك هذا because they responded properly أما دراسة تولهم بعلاوي مجلس ولهم ما أدري أحد عزي تنساتهم تين تايبله أنت تايبله تيكونه كريز دالي نفتي سبستانس عندي خمسة دالي نفتي شبات نجار أوكي قلنا أبي يزلوا قاب تقرأ وجن كم يزولوا سبات يوم زبيل مجمري عن رأي بوكلنا نحو حتى هو مفت جزاو من محدار حتى يوم سي أو سرحوا من حلاف النتو من نتهزبي ناي مدحن نتهزبي أو تنكون سببون مفتح يمسيخة أم السجار سرحهم زي اللو بنصارو نتناي بعلم مودب تزي فرسنا كالي وديتن شرحن ميسكاون بيراو تقمن روحاتات ناي تقراي نواقع داغان نغروكا زخودو زنورو اكايدا معلومات كيسف حنا عمر بوزح مقلاص انتقالنا نت ناي ابي مروخات جينوسايد فصومسي يحلفكا فتح خامس داد نابنت نتي جينوسايد او زخونو قيناتسي تراغچتو يلكا مقلاص نابنت نتن باندستريال سكيل كغلص خل قدات صوتاو حمس زخونا حتنا دكانستيو عديتاتنا زملكت زهو مجلسات شوكينج بزح نجار مزراوي كالي anyway زيوم تقبارات كجورو صاني حمس يو تيتوسونو نتودبون كفروشو ناي بعلم مدو زوصلو يوحات زقالو قيدوم ايكونن تتناخير داكوسيو because تميزان ذا حلفة خمس نجار كخات ميزان at least ميزان نمر عيسي كم زجوا إيه نمو داتا جوا يوم قدم حمش شو عملت جورتلوس ما خلاك كوميتي قصر وموسيد كاستو أقندين وما بين نيو كين كندين وما بين نيو الكامزان مرأي يقدس يولر إيه كان يرى 4 حمشتن ما خلاك كوميتي نحو حتى لو خواتهم توم 10 4 صراحة يوم أبن جيتا زلوا مالتي يسترفوا أبن مع الدورسيون يمزلوا سوزي مالت ميزان يرى كايو من ودبن محاورون أبالون كادرون أخلاي كوميتيون نفس عمسرهم وزترفه بيصحفوتون حيزلوا من كعا يلن كريه كاخليو سو ناي ودبن ناي مفرس أكايدا أيكونه كاو حالفهم بيراو تقمن روحان ناي تقراون بوزح ملكو حانشي شومو زي بقى تامستز بيقاچوهم مالتي
بفلاي مس تمزابلاي بزح من كسغاسات غور نيروم توم تمزابلتينا مرابتنا ملوسنا ياكل نولو مالتيو اليوم خزارو مفقدنيا يكونن حجي قاو حالفو مسراويت تግራይ از السراويت تግራይ اقد كوبا العلكوبا تايبا خبيبا خصام مال تبصحني مالتيو تزي فرسكم كم سراويت مليشان بوليس انطرح يزلينا وزته حجي زي تا يخبلك زلخو مچ سلطانهم ابي حمد كان عوم زلو له مخنيات تግራይ كدخمو له يخول يوم زبلي اوكي كم الدقام حليفهم كم الدقام بتزامدو يخري كازدلي زلخو اساتو منچناي بجت ناي حزب تግራይ كفيدرال منግስት زمص نابتنكا تيفوزو نختكب خمزي ناي حبري تعمزلو ناي حبري نوصن حقرقر مفتار كلر ريفولوشن زلو عين تلك يكون اورنج ريفولوشن كمزنا يوكرين نبره تايلاند ابو صحات حضرات كومو نسلطنو من اسيبا تلعلبا ريفورم با هايبا غلبا يولو مينينغفول زخونه ترغم زلو ነገር كساحجي زمصيلن زي ازر سايد كاسلالفو قمه يتلكاني وافت مخته يزني بناتي مخته مالتي مالتي حزب تግራይ زني وخونታት كالي كوينات عصاويركا اتيقا قالي واغا مخفالتي كون سلام مسكولو دما سلام مسعبيون بسلامون حقاون مقدي او علم فصام مسعبي ميسيساسون بسلاماو مقدي ناوكينات كانتو اندلن مستوم حارون كما مسخون يكون حيلسي بسلاماوي مقدي حزبنا خندحنا لنا زبل متكل يوم رقصهم نيو مالتي كارتي او كل لناني اجي تايو تو بوينت الكاني تو بوينت زيهم كلته زولولهم زلخو خالي مجلس سلازي له زي كونو تخلت مخانو معريخن زي كونه صبي كاسمرلي راسهم ناي صنحو عاف كيدو اموداتا يبصح يزني اجنا نتبزن سالستي توسدا سغونتا تاريخاي انت سراويت نيوترالي لكان يرز حلفه زي سراويت وانت زي فرسكو قسام وال سلازخله ما جيتاچو وغن وانه معلوم ديفند خغور لهم زي ودو ناي مخته قالصوم تقيناتون مسدي مودون تتحايزو كمص نزخل قداليوم كصنحو سلازدليو هجن سرعاتن ناي يراو خلاو منግስት تግራይ مسرت غيركا سرح قندحر زي سرح كونكا تله نموال وسانه خيدوم نيو مالتي ناو سالستي اندحر يخا كتما عدغرات كتما انداس اندا هاجر سلام تنبين مقاله قام قال نشي وصيلك عد قدام تبالا زين كتماتات سي غزياو ممحدار اقونو زنورو بحزباو مرصا نايلو 10 عامات زقومو بايتوتات افرسو بناي بعلو وقت قوام زورو وسنه كاونتر غيروم تعريهم مولو مالتي اوكي زي حجي ناورس مخيتو تسوغي زنورايو رسمي هيوت تطفلو سبز تاثرلو قلملا زي بلو تفصيمولو زي مجلس نايتي مفحفح ناي موداتا صافو صحو مرعيا يوماتي حجي تايخو لكادلي مستنا ايرت قزت حاز نغرو لوك አዲስ አበባን አስመራን ዘሎ ኃይልታት ናይ ትግራይ ዓቅሚ ንኽሕዙ ተተጓየዩ አይገርምን ከመይ አይገርምን ክብለካ ተለኹ ኢሳያስ አብይ ዓቅምታት ናይ ኢትዮጵያ ሒዙ አንጻራይ እንድሕር ክመጽእ ኮይኑ ትግራይ እንተ ተሓውሳቶ ክጠፍእ እዩ ሶ አትሊስት ትግራይ አብጎና አብይ ከም ዘይትኸውን ክገብራለኒ ኢሉ ዝኻሉ ክገብር بزخالو كافتم حلف استقسكلكا بسمرا خوينم زعفرو زلو جميركا حساب دغز نيو فقر تصوتل زلو مخنيات مسو تحاويسكم سين صارنايتو مسيو خالي نغركو يولن حاليوم ديوم تقديسوم ديوم فقرن سلامن استقراي زي يخوني ازي غلا بوزيتيف وي طعم قالا زمص كاب شنخ منغستي ارترا وي صعبتوسي تقبلنت يبلون باخا مالتي አይታምኑ يقولون هاي نايم تقبلنا السوم اليوم حالتنا تግራይ ኮይኑ نحز تግራይ ኮይኑ طم وانا چفچفت من ديوم ضغط ختم هاي اتيوم زغورو ترسيو 2020 نوفمبر موقع كان حدار مريم او ثلاثه معلته زي ملكو على حدا شح هيوت بتملكت اللي ارغيفوم چفچفوم زغدو كويم زيوم خماونه صيله ختمه يتقسل كذا لهم مولو تግራይ زغبرو فصمون غفعس يفلق اوزقنا طرحته يكونس تاريخهم بعلو
فتشكاش حلميتن كتمس تخليها وانا مدغرتي صنتت ني حبرتسب نكولاي وشت إيرترا خاب إيرترا كن حليفكا مس تግራይ بزتححازسي كنديلنا خنطقصم نخولهم اشاحات فصامتات كنمس نخيلنا سغدفو نطقمم نروحهم ግን ተሰርሑስ አይገርምን እዩ ሕጂ ሳህም ዝተረዲእ ንዘሎ ደጋፊ ወይ ሲምፓቲዛንት ናይ ህወሓት ይኸሓቀ ولكي እዚ ከምዚ ዓይነት ገላልፃ ናይዞም ናኖ መሲል ይስምዐና ኣሎ ክሊር ክኾነልና ኢለ ተረዲኻኒ كم زبار لنا I'm a sympathizer of night Tigrais best interest. Okay, مو أبز ساعات زي best interest الكاتب بلوم زلخا أبكندي بعل جتا شوردا بعل دبرت أنا ندحر كوينهم نتقمن أي مو أبز ساعات زي سي ندحر. ليست سراوي Tigrais إنه هو مركزسكي أم دبرت سيني جتا شو مقدفو سراوي Tigrais وصدق. زكولنا بالعيلة تقرأي تعوجت أنت تسي حسير جزء عمونا قال ستمكرو لمدو تصين حتى جرى لا ينبر نصار الجوز تنبر برتا وقال سي دحرت فترة من السنين تناويبو قتلوا زي تقول طعم حسين تقرأي مخانا الرجاجيسو نعو نتعوجوا لسنتتون قلبي تبرد ديسابا زس عقمي تعانت مرقص إني ومش قد عيد كاس حتت نزيك دقافنا أكله سيمباتارين أكله نقول كلها نو نابيدخ متأكد تخلينه ناشونال انترستيز إني يتمعك أنيه أوكي كرا ورا بحايز إني يتمعك أنيه تهزوي مالتي أوكي كد محجي هو حتى هزبا وجنبارن بحنساب صرح لقوانات نيري قدم كرمنات النت مالتي تردي خاني كم ذا عينت سقومتي مزوست تقبله له بحادث الصرحو مالت كادي مالسي أيفلت إني لومي تتصارف تتصنح تصبحت تحققف نحرق إخاء خوينكا إسياسنا أبنت انتاي زي بولون أبي دلايكا سد متسا تزاور بلعسته كاتيم تقايايروم قال ملبيلوم ريخا إخا هذي قلبت إلكا نهلكا بيتبتح له the same time بخالو عينتون تبا إسكات انحكا تعرقلو كونتات كركب خيلي وسلازي يردني قلت يوم بحادة تسريح ومسي رؤيته خانتا يقوني خاتو لنزلها اوكي انا انت الصرحون استراتيجيكاوي زخون زلا قرب حازلو بفلاي مس خلت يوم هزوتات زراخات زلاقين زتامامن سلام صتا زوحس ነገር كوصو يخيل يوز الامنات يبلين strategic interest shares ጎርዎስ የብሎምን ማለት እዩ ኦኬ ምናልባት ተሰሪሖም እንታይ ክኸውን ዝኽእል ታክቲክ ክኸውን ዝኽእል ማለት እዩ ግዚያዊ ዙይ ክኸውን ዝኽእል ማለት እዩ ኦኬ ናብነት ታክቲክ ማለት ከመይ ጌራ ፈርደከ ካብትኒ ዓንቶ هو ترديني يا واናዊ ኦኬ ያ ናብነት ኩናት እንተ ወልዑሲ የለና አላን እንተይሎም ታክቲክ ማለት እዩ አይመጻና ኮምን አካልና ይተኩናት አይኮነን አንጻርና አንጻር ህዝብና አንጻር መሬትና ዘነጻጸረ መጥቃዕት ዲዩ ወራር ዲዩ ክንሪንግ ሰምዕነ እንደልና ይጽበን ተዚአቱኹም ዓም ሰኹም ጉዳይ ይብልና እንኩሉትያ ናብታ አንተ ቦይ ተخلينا ታክቲክ ማለት ተረዲካ ተረዲኒ ናብታ አንተ ቦይ ዝደርበኻያ ቃል እንደ ክመለሰ ካደሌ ቀዳማይ ሚኒስተር ዶክተር አብሲ ናብ ስልጣኑ ንኽነብር ንኹሎም ፈሕብትን ከእትወሎም ከም ዘለዎ ወይ ህውከት ክፈጥር ከም ዘለዎ ኢኻ ገሊጽካለይ do you think ንኣፉ ጥራሕ ድዩ ከምኡ ዝገብር ዋላ ናብነት ሕጂ ዓሰብ ዝብል ዘሎስ እምበርካ ሓይሊ ኣለዎ ናብ ዓሰብ ካቱ ብመንፅር ሓይሊ እንድሕር ኮንካ ንምእታው ኣነ ብዙሕ ዘሽግሮ ይመስለን ወታደራዊ ዓቕምታት ንቁጠባ ንኩናት ዝሽከም ቁጠባ ኣፅዋር ድዩ ድጋፍ ናይቲ ከባቢ ዘለዎ ሓይልታት ብፍላይ ካብቲ ቀይሕ ባሕሪ ሰጊርካ ዘለዎ ካብቲ ፅንተት ናይ ትግራይ እውን ቀጥታዊ ኢድ ዝነበሮም ሓይልታት ኣለዉ ሪጂናል ፓወርስ ሎም ኦፍ ዲ ሚድል ኢስት ሕጂ መፅኡ ዘሎ ናይ ትራምፕ ምሕደራዊ ኣሜሪካ ብዙሕ ነገራት ክትርኢ ተለኻ ንኩናት እንተተበጊሱ ዝሰብኣይ እዚ ኣትሊስት ንምእታው ኣይኽእልን ኢለ ኣነ ዝድምድመሉ ምክንያት የብለይን ኣቱን ፈረቓን
اوكي والله خفوا يخلي وزترف حنسواتيخا جن تايز فطر كالي غداي يكون مالتي مخنيات حدا قينات مجموري يخا قتفلت تخلمبر كمي كم زودا قتفلت يتخلم بزح نغرات كيقايرو اليوم مالتي اوكي حتى زنيه جن نا بحر ميتاون زي ميتاون تيكونه تتحستو طوانا طومن صاري انصار ومبري كموصو زخولو خطفو ملني وي تقيله خطفو ملني وي كدخمو ملني وي تناس قوس فطيره انا خوفي محضرو لني بزبلي زنقساس زلو مالتي يجبر يخيلم فرقان جن يخيلم فرقان كلك تلغو بتنسو زدوليو مجد انتلمن عاوز حصره غزي بز حصره خساره وزته تشتو خوك عند حر كوين جن تግራይ قلفي تراهيلوا تግራይ وغون تحيزو it becomes much easier مالتي from his side is نغرك الله هو ترديني بناتو عيني exactly the same scenario بإساس ونزلو كاوز مثلا حج تግራይ كتعكتلك تكدلو اي at least كتقوس يبلان سو فرق حيلي يقول لي سو بوينو تمصيلتو مصينها انجيج غورو اذني حجي ناتاتهم دليت ايغرمن يزلك الله ديسانس مراني دليت ما يغرمن نروحو نصرح زلو حتو زني تግራይ كنتاي تدلي هو اوزي حج بقى بزحات سبات او زوريا انصار تسرعات زقالوس منقسقاسات طرنافتات معبلات كمزي ناي برغيد نحمود زمورخ عينت ولا بتግራይ مقاله قيدوم اديس ابا سيمينار غيروم نريوم زقننا هو زنيو بوليتيكاوي رديتن غمغامن بطعم زنبوع زخون زلو ابزي كمي مالتك اي تقبلوني هامش انا يقبلون اكچوال ناتي مقبال زي مقبال كو بزح ترغم يولن انديو مون انا براوي كون جن كون زونه بوليتيكاوي انا وان رديتن غنلو ويلاني انا امنن ابي سنتاي يقبر زدل زلو زبلسي صبو غيرو ترغم ما يمسلن زلو ابي انصار اساس مخادوسي محازا دليت فتح دي غورو حالاين تقداسن مثلن الولاونتن وصعان شجرن ناي ايرتراويان ناي حزب ايرترا دي غورو إساياسس كمت زحاسو نابنت كاب سلطان عليه ينمن بحري خنتا خفتا what's going to happen اب ايرترا you don't know you don't have guarantee ምንም ነገር የለን ስትራቴጂካዊ ዝኾነ ዝምድናታት ክስርሕሉ ዝኽእል ጽምዶዶ ክፍጠረሉ ይኽእል nothing see ሰባይ እዚ ምናልባት እኮ ናቱ ምስሌነ አበስማ አቆሚቱስ በቃ ኤርትራ ከም ኤርትራ አካልና ኢትዮጵያ ገይረ ከዋሃዳ መስርሕ ከጅምር ክእልየ ኢሉ እንተኸደ ነው ብዙሕ ይገርመናነ አይገሩን ሲትብልን ማለት እዩ ወይ ካ ሃፍ ወይ ከይዶ የዋፀን እንተይሎ ይትብልዓይት ስተገይሩካ መጥቃሚ ገይሩካ ከሳብ ዝጥቀመልካ ድሕሪኡ ጥቕምኻን ኣገልግሎትካን ንስወዳኻ ተደርበካ አይገርምን because track record ኮሙ እዩ ኣብ ኢትዮጵያ ንውጾቱ ናልጣን ዘምጽዎን ተቃለሱሉ ገለን ዝገበርዎን ገሊኦም ኣሲርዎም ገሊኦም ቀንጽልዎም ገሊኦም መሰዲድዎም ብዙሓት ነገራት ኣብ ኢትዮጵያ ናይ ሰብኣይ እዚ ነገር ዘርእዮ ነገር እንተልዩ እንተልካንሲ ዝእመን ነገር የብሉን ዝጭበጥ ነገር የብሉን ሎማ አንተ ዛሮ ጽባሕ ይደግም ጽባሕ ተዛሮ ድሕሪ ጽባሕ there is nothing ማለት እዩ so አንጻር ሻዕብያ ክኸድየ ጥራሕ መዋሉ ኦኬ ተኸይዱ ኦኬ انت سرعت አልዩ ሓደ ነገር ይኸውን ድሕሪኡ እንታ ክንገብረለና ኢልካ ምናልባት ሓቲትካ ተላሊኻ ምጽናሕ ናይ ልቦና ይኸውን ማሕዛቀት እዩ ምስዓብይ ተሓንጊር ክኸደለኒ ወዘተ ግን ብፍላይ ምስዓብይ ዝራኸብ ነገሩ እንታይ ኮነ ማአነ ዝገርመኒ ዘሎ ትግራይ ንሒዛቶ ዝንያ መርገጽ እዩ ዝጉዳይ እዚ ንዋናው ፖለቲካዊ ጉዳያት ትግራይ ዝንየውን እናበባ ወዘተርፈ በጣም ዝንቡዕ ውስጣት ሰባት አለው ዝርዮም አጎኑ ጌታቸው ኮይና አቢ ጌታቸውን ከምኑ አልጻድቃን አንጻር ኢሳያስ ክኸዱ ስለዝደሊ ዘሎ ምሶም ተሓንጊርና ተዘይከርና ሆይ ዝብለለው ሰማው ይነው ዘጉስጉሱ ከሚዲዮም ጀሚርካ xab ሊቃኖም ገለመለንደር ይሰምዕ እስ ኮሚሽ አማተሪሽ ዝኾነ ዓይነት ፖለቲካን አናሊሲስ ይባሃል እዚ ናይ ዓይዝ ሕሽ ዝመስለኒ መጀመርያ ወጣው ዳባኻ ምንጻር ሕሽ ፖለቲካዊ መሪሕነትካ ብቁዕ ኮይኑ ናይ ምትንታ ከም ዘለዎ ሓቋፊ ፍትሓዊ ዲሞክራሲያዊ ኮይኑ ስጽመት ክህልወካ ኣሎ ኦኬ ድሕሪ ትካላዊ ኣሰራርሓ ሃልዩካ ሓደን ተዋሃደን ካብ ላዕሊ ክሳብ ታሕቲ መሓውሩ ዝንቀሳቐስ ወታደራዊ መልክዕ ናይቲ ሒዝኩሞ ዝኒኹም ቃልስውን ክጅምረሉ ዝኽእለሉ መማርስታት ዘናዲ ብግቡእ ነቲ ኣብቲ ከባቢ ዘሎ ቀርኒ ኣፍሪካ
ፖለቲካዊ ኩነታት ዘንብብ ስትራቴጂ ዝሰርሕ ብስልተውን ዝሰርሕ ሓደ መሪሕነት የድሎ ኣሎ እዚ ዘይምህላው ተሓደ በቲ ይኸድ ተሓደ በዚ ይዛረብ ተሓደ አፉ ዝሃው ነው ብዙሕ ነገራት ክዝረወሎም ዝኽብለው እዚ እኒው ኤኒዌይ ንሱ ስለዘይኮነታ አጀንዳ ክገድፎ እየ ብሓፂሩ እንታይ ክብል ዝደሊ ዘለኹ ኣብይ ዝደልዮ ዘሎ ግልፂ እዩ ኢሳያስ ዝደልዮ ዘሎ ግልፂ እዩ ትግራይ ሞንጎ ክልተኹም የለኹን ያትል ዘላ ኣነ ክሳብ ዝርድአኒ ዝብል ዘለኹ ቁም ነገር ግን እንታይ እያ ተልካኒ ኣብ ክልቴኹም የለኹን ምስ በለቶም ትግራይ ኣብ ዘይብሉ ይኣትው ዶ ኣብቲ ሓዊ ወይስ ትግራይ ተዘይሒዝና ይንኣትዋን ይብሉ ኣብዚኣ ዝኒያታ ጉዳይ ኣብይሲ ትግራይ ክሕዝ ዝኸኣሎ ገይሩ ልዕሊ 2 ዓመት ክሳብ ሕጂ ይተሳኽዐሉን ሶ ናይ ጉዳይ ናይ ትግራይ ጉዳይ ይትረፈን በቃ ኸድየ ኢሉ ኩስ እንደይኽእል ንኣብነት ዋላ ቡትስ ኦን ደ ግራውንድ ኣብዘ የለሉሲ ብቴክኖሎጂ ለካ እንዶ ብድሮን ድዩ ብሓይሊ ኣየር ድዩ ብገለ ድዩ ንትግራይ ዘዲልካስ ደብዳብ መጥቃዕቲ ወዘተርፈ ፎርሙሌት ገይሩ ክኸይድ ደይኽእል ቢካውዝ ከምኡ ንምግባር ትግራይ ተድልዮን ከምኡ ምግባር ኣቺፍ ክገብሮም ዝኽእሎም ነገራት እኒአው ዶ ኤርትራ ወዘተርፈ ኢልካ ክትሓትት ትኽእል ኢኻ ፊዚቢሊቲ ክትሪኦ ትኽእል ኢኻ ማለት እዩ ዘን ናይ ኢሳያስ ከዓ ካውንተር ሜጀር እንታይ ክኾን ይኽእል ዝብል እውን እዚኦም ክተብሎም ትኽእል ኢኻ ሕዚ ኣይ ዝብለካ ዘለኹ ኣነ ክልተ ሲናርዮ እዚኣ ስፔሲፊክ ዝኾና ነገር ክነውፅእ ትግራይ ኣብ ዘየለትሉ እንታይ ኣትዮም እንታይ እዩ ትግራይ እንተልያ ኸ እንታይ እዩ ትግራይ እንተልያ ትብል ዕድላ ብጣዕሚ ዝንኣሰት እያ ንዓይ ሚኒንግ ትግራይ እንተልያ ማለተይሲ ንሓዲኦም ሳይድ ጌራስ ኣንጻር ሓደ ምኻድ ማለተይ ወናይ ምስ ኢሳያስ ኮይና ኣንጻራዊ ወይ ምስኣዊ ኮይና ኣንጻር ኢሳያስ ትስለፈሉ ዕድል is almost zero ንዓይ ዝርደአኒ ብዘለና ሓበሬታ ብዘለኒ ኣናሊሲስ that's highly unlikely ክልቲኦም ግን ትግራይ ኣብ ዘይብሉ ክንራፀም ኢና ተይሎም ግን ሓጎስ ኣይትኽእሉን you know ፖለቲካዊ መሪሕነት ኣብ ዝኔ ገባራይ ሓደጋ እዩ ሕወሓት እንዲ ዝኔ ናይ ሕወሓት መሪሕነት እዩ ናይ ሕወሓት መሪሕነት ምስቲ ሰራዊት ናይ ትግራይ ዝኔዎ መርገፂ ኣካይዳ ርድኢት ትንተና ፖለቲካዊ ቁንዋን መትከል ናብ ኩናት ይንኣቱ እንተኣትኹም ግን ንስኹም ተራገፁ ተጌርኩም ወደኳ ንስኹም ከምኡ ተጌርኩም ከመይ ንኽናኸዓ ንረብሓና ክንቅይሮ ከም ንሰርሕ ንዓና ይምልከት እዩ ዝኔ ኣነ ዝረአየኒ ማለት እዩ ሶስታቶም ትጣፉ ተለው ምናልባት መሬት ካሪኻ ክትምልስ ምናልባት ካሪኻ ክትምልስ ካልእ ነገር ዲኻ ክትገብር ኣብ ከምዚታት እዮም ኮትክሩ ስለዚ ሲ ትግራይስ ተጠቃሚት ያን ድሕሪ ክልቲኦም ተባኢሶም ዋላ ኢዳ ይትእቱ ማለት ካዲ ክልቲኦም ፀላእታን ጀኖሳይደራትን ክልቲኦም ብናይ ባዕሎም ምክንያትን ቁማርን ሓዊ ኣልዒሎም ተጠጠዊሶም እንታይ ኮይና ዘይትጥቀም okay you know ሓደ ኤርትራውያን ኣለዉ ሓደ you know ዋላ ኢትዮጵያውያን ዋላ ገለ ተጋሩውን ከለዉ as if ካብ ክልቲኦም ሓዲኦም እሲ ክትመርፅ ከም ዘለካ ገይሮም ዝካትዑልካ ተርዲካ ምሳቢ ዝሕሸና ምስ ኢሳያስ ኢሎም ዝካትዑ ሰምዕሪ ካብ ክልቲኡ ወፃኢ ዝኾነ ሳልሳይ መማረፂ ከምዘየለ ማለት እዩ ክልቲኦም እዚኦም ሲ ጆኖሳይደራት ክልቲኦም መፅነቲ ትግራይ ካብ ክልተ ፀላእትኻስ ሓደ ምረፅ ዝበሃለሉ ምክንያት ደሎ is there a reason ና ትግራይ ሓልዮም ሲ ተገዲሶም ንህዝቢ ትግራይ ጥቅምን ረብሓን ዝገብርዎ ነገር ኣለዎም ዶ there is nothing ንናይ ባዕሎም ጥቅምን ረብሓን ካልኩሌት ገይሮም እንተኣትዮም ናብ ሓዊ ከኣቱ ሃየ ኖ ሜዳ ኖ ፈረስ ይዝኒ ተገይርኩማ ሰየ ቤንዚን እንደዎም ነቐብለኩም ተሓንጊርናኩም ክንኣቱ ኢና እንተኢልኩም ግን እዚኣ ኣይትኾነን ከምዚኣ ዝኒኣ ታመርገፂ ስለዚ ሕጂ ትሕቶ ዝኸውን ትግራይ ኣብ ዘይብለትሉ ድዮም ከኣቱ ኖ ትግራይ ተዘይሒዝና ንረብሓና ኣይኮነን ኢሎም ድዮም ክቁጠቡ እዚኣ ትሕቶ ዝኒኣ ማለት እዩ ንዓይ I think ተኻልእቲ እያ highly likely ትግራይ ኣብ ዘይብሉ ኩናት ዝፍጠረሉ ዕድል I think is very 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 limited ኣይኮዱን ኢላ ኣፈይ መልየ ዋላ ተዘይደምደምኩስ ትግራይ ኣብ ዘይሓዝሉ ካብ ክልቲኦም ሓዲኦም ናብ ኩናት ክንኣቱ ኢና እንተኢሎም ንረውሕኦም ከም ዘይኮነ ስለዝፈልጡ ዝኣትውሉ ዕድል ዝህሉ ይመስለኒ إذاعة إرينا صوت مستقل لإريتريا أب دمسي رادي إرنا ينزلنا كبرى تختاتلت مدب لما عنتي عدوم قاشانا دكتور تخلويني قبر مدهن كاب بافاريا بايرن ميونيك نخاكي ولا؟ يا بايرن مونشن كاب German lecturer of the University Hawassa Ethiopia مسانا له
دكتور اسك منالبات نزوم كلهم تخاتاتلتي دمصي راديو إرنا نزي ناتينات كان على السمعو زلو رئيسون دحرا لهم كوينو مقد تليفون نبادا بادو 4 شعاتن شوعات حدا شديش تحدا 3 حموشتن 4 هادن شديش تحدا 4 دويلكم او زلكم حتونا بدكتور كتقربوا لا يدخليكم كم اول مقادي حصير معبل ويك شورت ويف 15 متر بانينا نركب مقادي موبايل ابتي موبايل اب ستور اتيكم ناي راديو إرنا موبايل اب داونلود تقبروا يلابو لكو هوم بيج لنا irena.org ساتلايت نايل سات فريكونس 11.7 ميجا هرتز بولاريزيشن فيرتيكال سيمبل ريت 17.5 نركب كمون معلتاو مدبات ناي دمصي راديو إرنا اب يوتيوب لتفلكم الله لايك شير كومنت سبسكرايب مقبر دحر حرايت بولو دكتور منالبات حجي زلكا رئيتو عبز ساعات زي كنتات نايت حزب تግራይ نابي قص يزخيزو ليلكا تحسب انت ايت تسفاناتك انت اي منيوتك اوكي ما سلمت حتى كازلو زحلف غزي ترخيبنا خلينا انت كان نيركا كندي جول وي دليت وي حلمي ناي مانم تግራዋይ نصا زخونت تግራይ رأسا زخالت هاجر تكون زي ناي اي ثينك ناي زبزح تግራوت دليتي مثلا انت زي تغاغي نصا خوينا كل مريت حيزاس رأسا زخالت كوينا خب اثيوبيا تنصيلا نختنبر زبل منيوت كم زنبركا ترديني زي عينت دليتن حلم ستيلالو مساخه هلون فرقان جنزي منالبات مزازمي ناي نوح زبل قالس زحاتت ناي موداتا معرف ندي كخون حاسر جزي كونن زي اتشيف زغبر بمنتا يكودا خيدو 10 عامات يوسد 10 عامات يوسد يبل ነገር كتلعلت لخاص تيين تارجت كتقص نزيم صيو نيره مالتي يو تاع عينت بوليتيكاوي رديتن مرغصن تدغفو تقاومون لكا نزل حتو نزل علكالي ينهو ناي زخونه بوليتيكا بارتي اوالي كون مخانتيلين ግን ከም ጃን ፖለቲካ እምነትን መርገጽን ይዘለኒ ክብል የጠረሰልካ ነይረ ሶ ዘጂ ነዊሕ ፕሮሰስ ኮይኑ ሓቢርና ንሪዮ እንዲዝኸውን ንሱ ቅድመ ምዃኑ ግን ሕጂ ንዝኔ ኩነታት ትኹይናት በከመይ መገዲ ኩዳ ኣለዎ مني سعراي كوينو نزخينات قدم 4 عامات تجمر خصا حجي زقصل زلو كزازمو دحشه بوليتيكاو بقعاتنا مرحينت زلو حزب قعسل زخيل اليانس فتر زخيل عاوزبل جن you know اسو بالكا ان شورت تيرم مالتيو انه حاسر غزي زلو معبالتاتنا نفتش زلنا مالتي اوكي سو مستهزب بزرخه حزب تግራይ كبير واقع يخفيلو منالاتو تاريكو كم زي عينت واقع خفيلو يفلطن او زي تدالولو سراويت تبزي نورولو يصنت تعوجو سو كبيت زبال واقع يخفيلو اوكي انصارت صلاتو انصارت صنت تعوجلو زخفولس حاجه ነገር يخون بناي مرحنت انكليل بناي وعلو زنكلت عامታት زخفولو واقع ግን بفوصم بقى محممي حانت فيجر كنغركاسي كاوزوم اي دي بيس انترنالي ديسبليسد زخونو تغارو نخابت قوسان زي كدو اوشت تግራይ ቤት ትምህርታት ዲዮም አብዳስ ዲዮም ፈቆዶ ሕጅን ፈቆዶ ንፋስን አክንደ ከርታትን መከራን ዝጽንሑ ስቃዮም መከሮም ከሐጽር ትግዚያው ምሕዳር ዝመርሑ ዘለው እዚ ስርሖም ዝነበረት ፕሪቶሪያ ስምምዕነት ንኽብት ግበር ወቂሮም ክሕዝ ግቦም ብዘይ ምግባሮም ዝተናው ሕስቃዮም ካብኣቶም እዚ ኣብዚ ሓለፈ ድሕርቲ ስምምዕነት ፕሪቶሪያ ማለት እዩ ዳርጋ 2 ዓመት ልዕሊ 10,000 ዝኸውን ህይወት ሲና ኣለና this is latest data ማለት እዩ this has to stop it has to stop by any means ተወሳኺ ዋጋ ክኸፍል ድልዎ ይኮነን ተወሳኺ ዋጋ መኽፋል ብፍላይ ብናይ ባዕልኻ ፖለቲካዊ መሪሕነት ሕምቀት በቃ ናይ ሕራሮት ይዝኸውን ማለት እዩ ሶ ኣነ ዝርድአኒ ኣትሊስት ኣነ ክኸውን ዝፅበዮን ዝደልዮን ናይ ባዕለይ ውልቀ ክስታይ እንተ ሓቲትካ ንኾንካ እዚ ህዝቢ እዚ እፎይታ ይደለሎ ሰላም ይደለሎ ሕውየት ይደለሎ ናብ መረቦቱ ተመዛበለ ክምለስ ክኽእል ኣለዎ ግዛታዊ ሓድነት ትግራይ ናብ መረቦቱ ክምለስ ክኽእል ኣለዎ ናብ ኖርማላይዜሽን
قلطف بزوله مقدي كملس يزدلي مالتي كا خمس حزني ناي ستاتس كحيسكا مغصال مالت واغا نخفل كا مغصال ስለዚ ኾነ ዋጋ እናኸፈለ ክፅል ዝደሊ ሕብረተሰብ ከዓ የለን ማለት እዩ ትመበገሲ እዚ ናበይ የምፀካ ተኢልካኒ እቲ ፖለቲካዊ መሪሕነትን ክሳብ ሕዚ ዝነበረሉ ምፋሕፋሕን ኣብ ከይዱ ኸይዱ መዕለቢ ክግበረሉስ ናይ ግድን እዩ ማለት እዩ መዛዘሚ ክግበረሉ ክኽእል ኣለዎ ንዓይ ዝረኣየኒ ሰራዊት ትግራይ ኦልሬዲ ስጉም ተወሲዶም እኒአው ላስት ታይም ክንራኸብ ተለና ናይሎም 3-4 ወርሒ ዝነበረ ኒውትራል እዮም ነይሮም ሕጂ ኣንጻሮም እውን خفرصهم ون بقلسي خساب وتدراوي عززت لعلو تعززت ون أجدكم الله بيلكم الله تعالوا ده مسحف تنايك على تمورو وارجع ماله أنت تريد لها زي اللي مزوله أنصار بيراو تقمن روحان تجراي أنصار حزب تجراي أنصار تقالسنا أنصار تمختنا زي مسحيل كعر الله توكلنا أنا أرتجزاو من حدارنا وعلنا ونعري ناي وحاتون بعلخم عريو تجزيهم محدار عريو نتزبنا يساقرو نازل شبوت سخونة سقومتي وماتي من يوم على أنصار نايزي نزخيد أكايدا تخصيه بالله ما أسرتيه بالله قلم ليه بالله which is صبوق نجار by the way because now قتشت خيد زي خلو العدل حاليوكاس قد ما تمتات أنا سقومت وسيدكا نتوم بوليتيكين يغات زمصو طاطا بزي مسما معهم ميزاناو زخونه مقد ادريس مغوارهم انا ابريشيت زغورو باابيلكا نافتا مرحنتكا قدمتا بريتوريا ناز نبرتا ستمت كملو ستخيلهم that becomes a big success مالتي زين نا اشوف تغيركا زيوم አዲስ አበባ ነስመራን ኮይኖም خنراغصينا ዝብሉ ዘለው خنراغصينا ኢሎም ተገይሮማ ታይትገብር አበይ መዓዝ ምስመን ወዘተ ዝብል ትልሚ ተኻቲዕ ኻስ ተላዚውካስ ተሰማሚዕ ኻስ ክትሕዝ ናብ ዘኽእለካ ደረጃ ኢና ክንበፅሕ ማለት እዩ ሕጂ ለነ ይብልን ግን ትስጥመት አትሊስት ናብ ቦቱ ክምለስ ብዘኽእል መገዲ ተቀሉላው ናይ ፖለቲካዊ መሪሕነት ክዕረ ክርኢየ ዝደሊ ማለት እዩ and I hope it will be soon ምክንያቱ already ጀሚሩ ዝኒየ ነገር ስለንሪ ዘለና እሱ ቀልጢፉ መልክዕ ሒዙ ተዛዚሙ ናብቲ ቅድሚ ፕሪቶሪያ ናብ ዝነበረሉ عينت ستمت كنملس كري دل مالتي كالي اجري منقد هاجن زي حاتت كان نحطو اخي يخون بر ايرتران دليت فتحي نزو قداي نتقراي سملكات يخون ኢትዮጵያን ዝኒ መሪሕነት ናይ አብይ አሕመድ ዝምልከት ሲኾን ናይ ስርዓት ናይ ስምራት ሓድሽ ነገር ይብሉን ዘለዎም ርዲትን እናባን ግን በግቡእ ቅኑዕ ብዝኾነ መንገዲ ክዕረ ኣለዎ ህፃፅ ይራየን ኣሎ ኣነ like ገርነስ ይርደን እንዴት ህፃፅ ንምንታይ ከም ዝመጽእ ዘሎ አልቲፍካ ፍታሕ ረኺብካ ዓድኻ ንኽታቱ ብስርዓት ዘሰደደካ ተኣልዩ ከምዚ ናይ ሴሪያ ዓይነት ሙድ مسيت هساس زبقصو زلو هساس ግን ልቦና ይኮነን ህፃጽ ፖለቲካ ይኮነን ኣብዚ ሰዓት እዚ ዝኾነ ደላይ ፍትሒ ኤርትራዊ አንጻር ስርዓት ህግደፍ አጎኒ ኣብ ለኹ ክብል ከሎሲ at the same time እቲ ኣብ ዝበሃል አንጻር እቲ ህወሓት ወይ ከዓ አንጻር ትዝበዝሕ ህዝቢ ትግራይ ስለዘለስ ከም ጸላእቲ ኸሪኻ ትሪኦም አጎና ኣብ የለኹ ንዝብሉ ንትግራይ ብዙሕ ትርጉም የብሉን ናይ ባዕሎም ፖለቲካዊ ብስለት ደረጃ እዩ ዘርእየና ዘሎ ተጋጣሚ ይግረ መንገዱ እምበር ምስ ኣብይ ሃለው አንጻር ኣብይ ሃለው ኣብ ኩሉን ዘለው ኾኑ እቲ ደረጃ ብስለቶም ፖለቲካዊ እናብቦኦም ጥቕሞም ረብሖምን ኣቐሚጦም መቃለሲኦም አጀንዳ ኣነፂሮም ምስ መን ክሰርሑ ይኽእሉን ፈሊጦም ውዳቦም እንቀሳቂሶም زخيب بقعة درجة إن يكون مريحنة نيوم ري ولا من ده زبل قرمان قد هانا خطرين خطفتش يستا طعمك كعوز حلفة أبي مصاحلو هلو ستا يخلو طلو سراوي ديالوا مخحقزوا ميزان حل ديوم صغير خوينا نبوليتيكا وبروباغندا هل كنت راح يخطكم ولا مزدلي ترديكا نساتهم كان أبي إنت أم كنت قوموا لزدليو انتهلكا I hardly see anything تاي because ساتهم جبرتن حدقتنا وزخونلو command chain ناي وتدرنا كونن انت خيد تخيلوا سي نسو تتساقعلو اسمرا خاطون تخيلوا تسرعت قالوا تخيلوا إريتريا becomes in the hands of Abiy Ahmed Ali my friend
what are you going to do ኣብዘይተ ዳለኻሉ ናይ ባዕልኻ ቃልሲ ኣጸቢካ ኣነጺርካ ወዲብካ ተጠንቂካ ክትከዶ ዘለካ ኣካይዳ ብዘይ ምኻድካ ጥራሕቲ ስርዓት ዳ ይቀየረለይ ይተኣለየለይ ብዝብስልካ እንድሕር ትሓስበልኻ ኮንካ ምናልባት ናይቲ ስርዓት ምእላይ እውን ካሊ መዘዝ ከምጽእ ይኽእል እዩ ሕጂ ይተኣለይ ኮንኩን ዝብለካ ዘለኹ ክእል ኣነ ዝደሊ መስርሕማ ብኤርትራዊ ባዕሉ ክኸውን ዝደላነ ቡልቀይ ንሱ እዩ ዘላቕ ፍታሕ ዘምፀልካ ተርዲካ ካሊ ሳልሳይ ኣካል እንተምፅእ ንዓኻ ሓልዮ ይኮነን ናይ ባዕሉ ጥቕምን ረብሓን ኳልኩሌት ገይሩ እዩ ዝኸይድ ተናብባ ብግቡእ ቁኑዕ ብዝኾነ መገዲ መን ዝበሃል ፖለቲካዊ ሓይሊ ወይ ትካል ወይ መንግስቲ እንታይ እዩ ክገብር ዝድል ዘሎ እዙይ ማለት ንዓና እንታይ እዩ ዝብል ኣጸቢቑ ከንብብ ዝኽእል ፖለቲካዊ መሪሕነት ብደረጃ ፖለቲካዊ መሪሕነት ብቕዓት ዘለዎ ኣንጻር እቲ ስርዓት ንትገብርዎ ዘለኹም ደለይቲ ፍትሒ ቃልሲ ናብ ሓደ ዝዕስል ንዓይ ጎዲሉ መሲሉ ይረኣየና ኣሎ ዕረ ተስፋ ገብር ኣብ ኩንዱሲ ናይ ኣውራጃ መፍሕፋሕ ሓደ ስጉምቲ ንቅድሚት ከይዱ ዝነበረ ቃልሲ ክልተ ስጉምቲ ድሕሪት መሊስዎ ንርኢ ኣለና ዘየድሊ ዓይነት ስምዒታት ከባብታት ክፍለ ሕብረተሰባት ገለበለና ናምፀኻ ንፈላቲ ንሪኦ ንሰምዖ እዚ ቲክቶካት ድዩ ኣብ ማሕበራዊ ሚድያ ድዩ ወዘተርፈ እዚ ሕጂሲ እንታይ ይበሃል دحن تخلينو تي كاندي توبيكنا لما انت زيادة بهلو كنتات ناي تقراين ديا that's why اكسرا نعخا عدي مكا ون بزيقات امزيتا ساعتنا وندارقا حقيقة يا بشم كلهم تخاتاتلتي دمتي رادي ارنان ادالوتان مسقانا يوسني بولون كبرا تخاتاتلتي دمتي رادي ارنا دكتور تخلويني قبر مدهن كاب بافاريا بايرن جيرمان يتصنحو lecturer of University Hawassa Ethiopia ان تغلينو بتعميق اللي ذهب كان نعدل تسفى قبر اب كله اب تخلو زونانا بإرترا دي إثيوبيا دي سلامن كسانة وريدو سب فويلو ناس حقنا نعدل كم قدمنا زي اتناتي تمنيت مهنيات ودوق زمصو تقمي قال لي حسبني Thank you for your time, Dr. يعني لي نيمودا تخولو زدلا أنا أزي مونغوس مران ديسابان زني تحبو قطوتو كالي زور رسمي تقراي أبزي اللي تلوزا أثولو الدلزولو يمثلن انت جيرو موغن حقو سيكولون زي هجي بوليتيكا وترقوم بعالها وصلو زي أخو دزدلا زي ترقومون عخوم أقدفو أو كالي زي أو تمساسالي ፖለቲካዊ ጉዳይ ናይ ትግራይ ዝምልከት ሲኹን ወይ ከዓ खाली ፌስታፍ መስተለኻ ዓኒና ሓደ ሞምሳይ ጻንሒት ዝገበርኩም ኣባላትን ሰማዕትን ተኸታተልትን ሬድዮ ረናውን ምናልባት ዘረም ዝስተኻኸል ዝውሰኽ ዝቕነስ ሪቶታት እንተልዩ ኻዋትኩም ክንሰምዕ ፕሊዝ ኪፕ the good work ጆኒ ምስ መሳርሕትኻ ደግሜ ቀኒለ ያነውን